بابەتەکەمان ئەوەیە کە ئایا دەستور و یاسا لە کوێی چارەسەرکردنی پرسی شایستە داراییەکاندایە؟ یاسا و دەستور ئەم پرسە یەکلایی دەکاتەوە یا ڕێکەوتنی سیاسی؟ دکتۆر وادی مزوری شارەزای یاسا و دەستور ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانە. دکتۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر بە بڕوای تۆ ڕێکەوتنەکان چوارچێوەیەکی یاسایی و دەستوریان هەبێ باشتر نییە پێشەوەی چوارچێوەیەکی سیاسی هەبێ؟ بەلێ زۆر سپاس بۆ جەنابێ تە سرود خان سڵاڤ و ڕێز بۆ تە و بۆ هەمی بینەر و بیسەرێن کوردستان 24. ڕاستی ئەف کێشە و گرفتەت ناوبەرا هەرێما کوردستانێ و عێراقێ بۆ خابنی ڤە ئەز بێژم کو ئەڤە نزیکی 10 ساڵە پترە دەربارەی موچە و شایستەی دارایی هەرێما کوردستانێ و موچە خۆرت هەرێما کوردستانێ ت وەختەکی دە کو ئەگەر دستور حاکم با یاسا حاکم با قەت و قەت ئەڤە ئەف کێشە دروست نەدبو ئەگەر ب شێوەکی ڕاستەقینە دستور هات با جێبەجێ کرن دستور وەکو ئەم زانین چەترەکە هەمی یاسا و ڕێنما البن تبیا بێنە چەسپاندن ب شێوازێکی تەندروست ئەگەر دستور بێتە جێبەجێ کرن حکومەتە عێراق تبیا پابەند بیتە دابین کرنا بودجە هەرێما کوردستانی هەروسا کا چەوا بۆ موچەخۆرێن عێراقی پابەندە هەیڤانە معاشê wa dabîn ket diviya bo mûçexwerê Herêma Kurdistanê jî cêbecî ket. Ji ber ku hikûmeta îttîhadî bêjîn ew e hikûmeta ku ku mesaîlê darayî heke ew ê ew ê bi dest xwe ve girtî diviya ew bi eslê xwe ve girîtin. Her wisa wekû hatî di qerara mehkema îttîhadî de jî ku hikûmeta nawendî yan jî hikûmeta îttîhadî bêjîn diviya ew mûçexwerê Herêma Kurdistanê mûçê wa dabîn biket û hîç kêşa wa têkel neket gel kêşên siyasî di navbera hikûmeta îttîhadî û hikûmeta Herêma Kurdistanê. Belê mixabinî ve hikûmeta îttîhadî çi cara xwe nekiriye xwedan herdem biyanûyê cêwaz û yê nerewa derê dixêt bo vê çendê jî min ez ez bi seyr seh dikeme vê vî babetî yanî were dewleteke ku destûr mewcûd e, qanûn ya mewcûd e, şnîka were guftugo و şandek bêt şandek biçîtin. دکتۆر ڕەنگە جەنابت باشتر بزانی بۆ پێی شارەزای کە ڕەنگە دەستوور و یاساکان یانی کێشەیەکی ئەوتۆیان نەبێت بەڵکو کێشە لە جێبەجێکردندایە، ئایا عێراق یاخود با بڵێن حکوومەتی فیدرال لایەنەکان نیەتی جێبەجێکردنی یاسا و دەستووریان هەیە لەگەڵ هەرێمی کوردستان؟ بەلێ یا ڕوونە سرود خان یەعنی ئەز مخابنی ڤە ژی بێژم ئەز خۆی گەشبین نینم دەربارەی نیاز پاکیا حکمەتا ئیتیحادی دەربارەی هەرێما کوردستانی یەعنی وەکو بەریبێنەکی ژی مگوتی ئەگەر دستور حاکم بیت و دستور بێتە جێبەجی کرن یاسا بێتە جێبەجی کرن ئەف ڕێکەفتنە سیاسی پێویست ناکەتن لێ دیارە کو ئەف ڕەفتارێ حکمەتا ئیتیحادی بەرامبەری حکمەتا هەرێما کوردستانی و موچەخۆرێن هەرێما کوردستانی مەبەستەکا سیاسی یا دیبدا هەیە ئەمێ دبینن یەعنی چەندین ڕێککەفتن هاتینە کرن ناوبەرا هەردوو حکمەتا دەربارەی بێ چەندی بەلێ دۆم نەکێشای دبینی بۆ ماوەێ دەستنیشان کری یان ژی بۆ دەمەکی دەستنیشان کری یێ جێبەجێ کری و بلاوازی پشتی هینگی گرفتت ئێخستینە ترەکێ دا هەر دیسان بیانۆی جێواز ئەگەر قانون دستور دڤێرێ دا ڕێبەر بیت و حاکم بیت سەر هەمی ڕەفتارت حکومەت ئیتیحادی پێویست ناکەت ئەف ڕێککەفتنە سیاسی ڕاستی چونکو ئەوە کام زانین یعنی دستور هەمی ڕێککەفتنە و هەمی یاسا باڵاترە یعنی تو دستوری جێبەجی کە من یعنی ئەگەر وەکو تەماشا بکەین ڕەفتاری حکومەتە ئیتیحادی دەربارەی هەرێمە کوردستانی گشتی یعنی خوش ڕۆژە دستور هاتیە دانان حتانو کە دەبینی چەندین پێشێلکاری دستوری هاتینە کرن چەندین خروقات دستوری هاتینە کرن در حق هەرێما کوردستانێ یعنی ئەڤە ژی هەمی بۆ مەبەست سیاسی ئەڤە شلایەکی شلایەکی دیتر بە کێشە هەرە گرنگ یعنی دبینی دەربارەی شرۆڤەکردنە دەقی یاسایی یعنی دەقی دستوری دەقی دستوری هەر چەندێ ڕوون و ئاشکرا ژی بیتن بەلێ بەداخەوە دبینی دام و دەزگەهت ئیتیحادی دبینی بشێوازێکی دیتر شرۆڤە دکەن وێ چەندێک و بێژین حکمەتا ئیتیحادی یا زاڵ بیتن یعنی مەفهوم مەرکەزیەت حەتا نوکە یەت مێشکێ دام و دەزگەهت حکمەتا ئیتیحادی دا مەدیجی هەندە ئەو قەرارا دەرکەتیش مەحکەمە ئیتیحادی دەربارەی یاسا نەفت و غاز هەرێمە کوردستانی کە هەرچەندە دەقت دستوری گەلێک واضحن دەربارەی بێژین ئەو مەسەلەت نەفتی گرێدای هەرێمە کوردستانی بەلێ شرۆڤەکردنە وێ ئاراستەی بر کو ئەو ژی تبیا بکەویتە بن دەسەڵاتە حکمەتە ئیتیحادی لێ حکمەتە ئیتیحادی ئەس جارەکە دیتر دووپات کەم بۆ بێ چەندی چ جارا نیاز پاک نەبووە و نابیتن ژی. Yanî ev rêkefname ez teban destxweşiyê li her du hikûmeta dikim ku ev pêngava havêtî bo vê çendê her çi nebîtin bo mûçexoret Herêma Kurdistanê ku wek em zanîn nêzîkî eve du heyve meaş newergirtî bo çareserkirina vê vê kêşê belê kî dibêjîtin eve dê dom kêşîtin. Yanî min min bawerî bi hikûmeta îtîhadî nîne. Yanî wek ku me gotî eger destûr neyête cêbecêkirin, yasa neyête cêbecêkirin rêkeftina siyasî çi tişt e? Rêkeftina siyasî zor tiştekê normal e evro dê îmza ket ser tiştekê sipahî dê nêbebîtin. û me eve jî gelek nimûneyê tenê û tecrûbeya heye digel hikûmeta îtîhadî û layên siyasî. Belê. جگە لەوەی کە دەستوور هەیە، کە یاسا هەیە تایبەت بە بودجە و شایستە داراییەکانی هەرێمی کوردستان، ئەمە یەکلا بۆتەوە، خۆتان دەزانن هەمواریش کرایەوە، کێ دەنگی پێدا؟ پەرلەمانتارانی لایەنە سیاسییەکان لە پەرلەمانی عێراق دەنگیان پێیە، بەڵام بۆچی ئەبێ هەموو جار ڕێکەوتنی سیاسی لەسەر مافەکانی بکات هەرێمی کوردستان ئەو کات یانی مافەکانی پێدرێت؟ سرۆتخان زۆر بەداخەوە عێراق بێژم شەنسەی عێراقیە سەر وەرەقەی دەولەتە بەلێ تڕوی واقعیدا چ سیمایە دەولەت بوونین یعنی مایتێکردنە دەرەکی گەرەکە وازحە کاروبارت عێراقیدا عێراق نەخۆدان بریارە خۆیان نیشتیمانیە عێراق چ جارە یعنی بێژین ئەبە پشتی ڕزگارکردنە عێراقێ و هەلوەشاندنە ڕژێما بەعسی حەتانۆکە بێژین عێراق نەبوویە خودان بریارە ڕاستەقینە دەستێ باڵای دەرەکی هەیت کاروبارت عێراقیدا ئەوێ پرەڤەت بن و دوێرێدا ڕەنگە یەعنی ئەو ئەو لایەنت دەرەکی ناکۆک بن بەرژەوەندی توانت گەل هەرێما کوردستانی هەمیشە هەوڵدایە کو بێژین قەوارەی هەرێما کوردستانی بشکێنە پڕێکا حکمەتا ئیتیحادی ئەگەر نە یەعنی دوێرێدا من چ حکمەت نەدیتینە من چ دەسەڵات نەدیتنە چ دەولەتە ئەو شەڕی گەل هاوڵاتی خو بکەت ئەگەر تو هەرێما کوردستانێ پارچەکیش عێراق زانی هاوڵاتی هەرێما کوردستانی تو بزانی ئەو ژی هاوڵاتیەکی عێراقیە بۆچی ئەف فەرق و جیاوازیە تێخێت ناوبەرا یەعنی مە دیت یەعنی خەلکی هەرێما کوردستانی موچەخۆرێت هەرێما کوردستانی بەری جەژنی هەمی چاوەڕێ بوون کو معاشی وەرگرین وەکو هەر هاوڵاتیەک و هەر موچەخۆرەکی عێراقی بەلێ بەداخەوە یەعنی عێراقی ئەف چەکە بکارینە ئەگە ئەم تەماشای ژی بکەین مێژۆیا نزیک یا دەولەتا عێراقانی یەعنی گەرەک چەکێ بکارینایە یەعنی تەنانەت چەکێ بێژین یê شەڕی ژی شەڕێ قورس بکارینای دەرحەقا هەرێما کوردستانی دا پێشیلکارییا دستووریا کری هەمی تشتێ کری دەرحەقا هەرێما کوردستانی نەشیایە ئیرادا ملەتێ کورد بشکێنیتن بەلێ مخابنی ڤە دو ماهی کی هاتی چەکێ ئابووری کو کو ئەو ژی فشارەکە li ser هەرێما کوردستانێ کو ئەو چەندین دەستکەفتت سیاسی دەست خۆ ڤە بینن چ بەرژەوەندیا وا بیت یان ژی بەرژەوەندیت هند لایەنت دەرەکی یان ژی دەولەتت هەرێمی بۆ عێراقێ. بەلێ. بەلێ زۆر سوپاست دەکەم دکتۆر وەعدی مزوری شارەزای یاسا و دەستور ڕاستەوخۆ لە هەولێر میوانی کوردستان 24 بوویت.